ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تخاطلتي مدبات فنقل إير ميديا كني تحضرو نلوم سولوس كلتا تحساس دبلكو بقداماي تحستا مدبات قريبا لخو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرى تغاداتلتي بتي قداماي نريا قداس زعبامس انفلم كور بريزيدنت إسياس أفورقي اب سودان كايدو زقني نايشرح مبتاح زازيمو بسلام نابهاغورو كم زتملسه تمالي كاوشت هاجر زينان حبريتان تزرقي يركبالو كور بريزيدنت إسياس أفورقي سودانن بورت سودانن ابزوز حلو اوانن ساعتن مزتفلالي سو سلطان نايت هاجر وتهدروين ازستي كمون ام محضر تزباتات أقداس ركبات دحر مكياديو بسلام ناب هاجرو تمليسو زركب زلو كور بريزيدنت أبورت سودان أبزز أنحل أوانات مراقبيتات سرعات بلتقنان كالوت ناتهم عصوات زخونو مراقبيتات أبلعلي البرهانن كور بريزيدنت إسياس أفورقن نايدرونن نفرتوكيناتن مدكعتا تخايدن نابلو جيغا حسوتاتن تألمن كزرقحو تعازيمنا نيرنا كور بريزيدنت إسياس أفورق تمالي ناب هاجرو كمزة تملسه حبريتاتات دحر مزرقحو ناي RSF مراقبيتات RSF نكور بريزيدنت إسياس أفورقي ككتاتلون بين آتيو بين وتيو زقبور تعرتات كعوت كم زي كاله حافر كيبولو كزاربو تعزيمنا يوم نركبالنا كور بريزيدنت بورت سودان كاتون كتماس مراكبة تحنمبر بين اي منقد بيلو ناب بورت سودان آتيو بين اي منقد بيلو ناب ايرتران كتماس مران تمليسو RSF زكادو مكتال كعوت كم زي كاليوم بخمس عينت منقدي حبريتاتات كزرقحو نعزب زلنا مراقبيتات ناي سرعات بلتقنا اتي كزرقحو وزقنيو قابل كور بريزيدنت إسياس أفورقن البرهانن مدكعتا تخايد زبل زيناتات كاب زيرو تبقيسو ما يكونون حبرات إمارات عرب تقام تحايلتات RSF كومون سرعات بلتقنا زحاسبون زتلمون نقرات سلزنبروميوم ازي نقرات بجا كبلو تعزيمنا كور بريزيدنت نابهاقورو مستملسخا RSF بخمس عينت منقدتات ككتاتل كم زقني زقون يكون أسرات كركب كم زي كاليو بخمس عينت منقدي نسوون زناززلو كمتي مرعت هزبا قنبار تلاقي عايشة يزبلو تلاتنا كل جزي عايشيهم مش شعبية تهلاليكا ناي شعبية أسرات كتركب زكا لا يكونن كور بريزيدنت إسياس أفورقي عوت ناي سرح مبتحا كايديو بسلام نابهاقورو تمليسو زركب زلو أبز حجيوان أب سودان زلو كنتات نفس وكف سب زكتاتولون زعزمون زليو يترف زقون يكون مرحاقر ديبلوماسيون ناب سودان بورت سودان كجيش عبيت حرقاتاتيو تبع زقون كور بريزيدنت إسياس أفورقي نكل نقرات نقون وانزيفو بقطتاي بورت سودان ترايو كور بريزيدنت نا بورت سودان زكايدو نايس رحمتاح نو سودانن نهزبو سودانن عبيتي ديبلوماساو عوتات كوينيو زركب زلو مجشا كور بريزيدنت إسياس أفورقي مستر مجشا زيت أوايكونن نكور بريزيدنت إسياس أفورقي ككتاتلو زقنيو RSF عصباتكا أسراتو كرخبو كم زي كالو بخمس عينت منقدي يناززلو كور بريزيدنت انكو عنا بهاقرو بسلام تملسه كبرى تغاداتلتي نابتي كالاي نوري أقداس زعبامس نسجر زجارديان زتبهاله مربب حبريتاني عدي إنجليز سرعات بلتقنان سراويتون أب كل الأمحرة قفعن أدرعن عمتن يفتن كمزلو تمال حزوة وج يركب أبزلو تبتابات قليتن تغيسون يركبالو زجارديان فانو زتبهاله عطوق حيلي أوش تحات يرقزي نسافي حكبابتات كل الأمحرة بفلايكا قطراتن عدتاتن أب تحت قدتريتيو يركب كمزلو دحر محبار سراويت فدرال منكسي إثيوبيا مسفاني كايرو أبزلو قطمات أبزتفلالي قنبارات سعرتات مساقاتمو أبلعل السبيلن سلماون هزبي أدرعن قفعتاتن يفتن كمزلو بفلايكا أبلعل كل عسبيتي زفت مزلو أنوار تكبارات أزيو زحزنن زحنقن مخانيو أبتاباتو قليتون تغيسون زركب زلو سراويت فدرال منكسي إثيوبيا أبلعل تولى تكل الأمحرة تحت عدما خيترفون عمد يفتن كمزلو أبتاباتو حبير يركب زجارديان أبزتفلالي إوانات نتا أب كل الأمحرة زكير زلو كينا زملكت أبتابات كهب زتن حقينو
ኣብዚ ዝተረስዐ ኩናት ብዝብል ኣርእስታት ሒዝዎ ወጪ ዝርከብ ዘሎ ጸብጻብ ስርዓት ብልጽግና ዕሸል መራሒ ናይቲ ሃገር ላዕለዎት ወተሃደራውያን ኣዘዝቲ ነቲ ኣብ ክልል ኣምሓራ ዘካየድ ዘሎ ኩናት ክቆጻጸርዎን ክወጽዎን ስለ ዘይከኣሉ ከም መርኣያ ዓቕሊ ጽቦቶምን ጭንቀቶምን ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ከምኡውን ኣዴታትን ቆልዓ ሰበይትን ዝፍጽሞ ዘለዉ ከምዚ ዓይነት መጥቃዕትታት ማሕበረሰብ ዓለም ደው ከብሎን ኣብ ልዕሊኦም ጸጥታት ክገብርን ኣብ መወዳእታ መልእኽታቶም ይሕሊፎም ይርከብለው ፋኖ ልዕሊ ዝኾነ ካልእዋን ሓይሉን ደልዲሉን ንሰፊሕ ከባቢታት መሬት ክልል ኣምሓራ ኣብ ትሕቲ ቁፅፅርኡ የእትይዎ ዝርከብ ኣብዚ ሒዝናዮ ንርከብ ዘለና 2-3 መዓልትታት ላዕለዋይ ወተሃደራዊ ኣዛዚ ናይ ፋኖ ተማሪኹ ፋኖ ይፈራኸሽ ኣሎ ፋኖ ተኸቢቡ እናተባህለ ፕሮፓጋንዳ ክስራሕ ተዓዚምና ነርና ከይወዓሉ ከይሓደርግን ፋኖ ትማልብ ዘካየድዎ በርቃዊ መጥቃዕትታት ንሓደ ወተሃደራዊ ማዓስከር ናይ ስርዓት ብልጽግና ሙሉእ ብሙሉእ ተቆጻጺሮም ዕጥቆምን ጦራቶምን ከምኡውን ሰራዊቶም ክማርኽዎምን ክሰልብዎምን ተዓዚምና ኣለና ኣብ ክልል ኣምሓራ ዘሎ ኩናት ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ መዋጽኦ ሲኢንሉ ንምክልኻል ናይቲ ሃገር ኣጽዋራትን ሰራዊትን ዳስ ሓውያ ብምዃን ናብ ክልል ኣምሓራ ዝኣተወ መዋጽኦ ሲኢን እዩ ዝርከብ ዘጋርድያን ነዚ ኣብ ክልል ኣምሓራ ዝካየድ ዘሎ ከምዚ ዓይነት ኩናት ከምዚ ዓይነት ሰፊሕ ጸብጻብን ሸፈነን ምሃቡ ንስርዓት ብልጽግና ዓብ ጽፊዒት ክኸውን እንከሎ ንፋኖን ንህዝቢ ኣምሓራን ከዓ ዓበይቲ ዲፕሎማስያዊ ዓወታትን መኽሰባትን እዩ كبرى تقاتلتي ناب سالساين ريا قداس زعبا مس انسجر تمالي اب سوماليلاند ام معرفة نفرتي زت قيادة ملوا تقصي نعبيت مراقبيتات مبراق افريكان علمن عبيت ارستاتن زيناتاتن كوينو يركبالو زت مالي ام معرفة نفرتي زت قيادة ملوا تقصي اب مونغو عجبتي كدم حجي بريزيدنت نايت هاجر زنبره مسيبهن كمون አካላት ጸጥታ ሶማሊላንዲው ሙሴቢሂ ከገይሽ ይሻባሸበሉ ኣብ ዝነበረ እዋን ደው ከብሎ ምዝፈተኑ አካላት ጸጥታ እቶም ናቱ ሓለውቲ ወይ ከአጋር ምልዋጥ ተኽሲ ከም ዘካየዱ ሰለስተ ጋር ናይ ሙሴቢሂ ተሃሪሞም ኣብ መሬት ከም ዝወደቁ ኣብ መወዳእታ ግን እዚ ፕሬዝደንት ናይቲ ሃገር ነበር ካብቲ ሃገር ክወፅእ ከም ዝኽኣለን ናብ ሕቡራት ኢማራት ዓረብ ከም ዝገሸን እዩ ኣብዚ ጸብጻብን ዜናታትን ዝግለጽ ዘሎ አካላት ጸጥታ ናይ ሶማሊላንድ ቀንዲ ምኽንያታት እዚ ፕሬዝደንት ከይገይሽ ዝገበርዎ ምኽልካልን ዘካየድዎ ተኽሲ ምልዋጥን ብገበናትን ካልእ ነገራትን ይሕተት ስለ ዘሎ ካብቲ ሃገር ንኸይሃድም እዩ እዚ ፈተነታት ተኻይዱ እቲ ዘካየድዎ ፈተነታትን ደው ናይ ምባል ስጉምታትን ግን ክዕወት ኣይከኣለን ሕቡራት ኢማራት ዓረብ ሰራኢ ይርከብ ኣሎ ዝተፈላለዩ ቪድዮታት ንማሕበራዊ መራኸቢታት የዕለቕሊቕዎ ይርከብ ኣሎ ሶማሊላንድ ኣብ ጽልዋ ሕቡራት ኢማራት ዓረብን ኢትዮጵያን ካልኦት ሃገራትን ወዲቓ ኣብዚ ሕጂ እዋን እተን ሃገራት ዝህባ መምርሒታት እያ ኣብ ባይታ ክትተግብሮ ትፍትን ዘላ ኣቐድማ ኣቢሉ እዚ ፕሬዝደንት ሶማሊላንድ ዝነበረ ሙሴቢሂ ምስ ኢትዮጵያ ኣብ ዓመተ 2025 ኣጋታዕ ዝኾነ ስምምዓት ብምኽታም ኢትዮጵያ ባሕርን ኣብ ደገ ባሕርን ክትረክብ ስምምዕ ከቲሙ ምንባሩ ዝዝከር እዩ ሙሴቢሂ ድሕሪኡ እቲ ስምምዓት ምስ ፈረሰ ንዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ኣብ ቃሉ ዘይጸንዕ ክብል ከም ዝዘለፎ ዝዝከር ኮይኑ እዚ ሕጂ ኣብ ሶማሊላንድ ዝተኻየደ ኣብ መዕርፎ ነፈርቲ ናይ ተኽሲ ምልዋጥን ካልእ ነገራትን ኢድ ኢትዮጵያ ክህልዎ ከም ዝኽእል ዝተፈላለዩ ሶማላውያን ትንታነታትን ርእይቶታትን እናቕረቡ ይርከብለው በዚ ኮይኑ በቲ ግን እቲ ትማሊ ኣብ ሶማሊላንድ ኣብ መዕርፎ ነፈርቲ ዝተራየ ምልዋጥ ተኽሲ ነዚ ዝመስል ሶማሊላንድ ካብ ግዜ ናብ ግዜ ናብ ሓደገኛ መንገድን ኩነታትን ወዲቓ ትርከባል ካብ ማሕበረሰብ ዓለም ኣፍሉጦ ንምርካብ ዘካየደቶ ፈተነታት ክዕወት ኣይከኣለን እዚ ነገራት እዚ ከዓ ብዓብዩ ኣብ ቀውሲ የእትይዋ ይርከብ ኣሎ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሜድያ ንሎማ ኣዳልዩ ዝነበርኩ እዋናውን ኣገደስትን ሰለስተ ዜናን ሓበሬታን እዚ ክትከታተሉ ዝፅናሕኩም እዩ ዝመስል ነይሩ ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅሪ ፈንቅል ኤሪ ሜድያ